سلام طانا يبصحكم خبركم تخاتلتنا ساعات زبلنا يوم حابريتات حزنا لكم مسئنا لنا فلما قن شانالنا شير لايك سبسكرايب بمقبار حابيركم ناخذ صنحون حساباتكم تكافلونا بتحتنا نلابهم عبز تفلالي أبوتات كل الأمحارة أمونغو مكلاكيا سراويتن عطوات فانون زكار زلوغ خمز قتل تسمعهم من قد أير إثيوبيا نابوانا ختم زوا معراب تقراي كتم سديت حمورا أقلقلوت مقوعزيا بررا خمز جمر أفليتهم دك بهرة تقراي بأراويت عبز بالعلو برك مبصحنا عزيز أنزون زي حزنوني كبل ودب سالساي ويانا تقراي قليصهم زبلون كالوتنا اللونا حزد ما ناب زرزرهم دك بهرة تقراي بأراويت عبز بالعلو برك مبصحنا عزيز أنزون زي حزنوني كبل ودب سالساي ويانا تقراي قليصهم اتودب نازز قلصه هلو خنتا تقراي ملكيتو عبز بصوصو مناو ملختيهم ودب سالساي ويانا تقراي زي ملكتهم كلهم دك بهرة تقراي الزعبا بتخرط كسر حلوم بهراو حادنات زي الرقاقز مملاسة مزابلتين زواو مرقا وسان مخانو بمرأي فتح خركب كلو نخرب عربون وعيهم كاب كلهم زعبات تقراي كان تخرطو هايو فتح كنا ديلو زيقبان زلاق فتح زدليون زعبات مزابلتين زي تصدرو تقارون اقالو سلا زي توهابو تمزابلت دك بهرة تقراي عددا صحين قرنت اميتن صامن مخانوم زها خرأت مقلسيم باراويت ابزو بالعلو برك مبصحنا حمام تقراي ازي عميقون زاقنزو المخانوين ابريهم وسيخو دما زعبان حتون تفناقلتنا بقلطف كفتح زقبو خمز نبره ردو والا كوانت خونم اوشتاو بوليتيكاو مسحابن عبللان تشميمو زلو بوليتيكا تقراي ابزو وسانو قداي زخونو سيد كامساي كالن يلوم ودب سالساي ويانا تقراي سومناو ملأخت انتزازم بزي قدما خونت كفتح قدن كام زخونا دحر محبار زي ملكتهم كلهم دك بهرة تقراي الزعبا بتخورت كسر حلوم بهرة وحادنة زرقاقز مملاسة مزابلتين زواو مرقا وسان مخانو بمرأي فتح خركب كلو نخرب عرب صوعيهم من قد آير إثيوبيا ناب كتما حمورا بررا بعل خمز جمر قليصهم ايت من قد آير ناب وانا ختما زوا معراب تقراي كتما سديت حمورا اقلقلوت مقوعزيا بررا خمز جمر افليتهم ابسو من كيلي تقزي بررا ناب حمورا كجمر مخانو دما حابير لهم من قد آير إثيوبيا كاب عسر حدار كيلي تشن عسر شمونتن جميرو ناب حمورا سيفيلاو مقوعزيا بررات كمز جمرون افليت يوم اتمن قد اير اتبررات ابسو من كل تغزي خمز كارز قلص انتخون اتمن قد اير ابز حج وانا بعسران سلسته ناي وشت هاجر مبصحي بررات كمز كايدن للميتن 45 اهغراين مبصحي بوتات بررات كاير كمزلن قاليصيوم ازي حدش حبريتا من قد اير اثيوبيا دما اب تግራይ ካብ ከተማ መቀለ አክሱም ሽረን ሓዊሶ መበራብ አይ መብጽሒ ይኸውን ከምዘሎ قاليصيوم قدم جنوسايداو خينا تግራይ حمورا اب تحت وررت قدم موداقو اغلغلوت مغوعزي اير كام زنبره زذكريوم زوبا معراب تግራይ حزون لعل 2 مليون نبرتو بسدتن ممزبالن بصنتتا وررا ساقي زلو خينم حزون اب تحت منግስት ብልጽግና ዘመርሖ ወራራ ኃይል كام زركب يفلاتيوم بمسرت سمعنت بريتيران حق منግስታው ስርዓትን معراب تግራይ ይኹን ካልኦት ካቢታት ትግራይ ናብ ንቡር ከመለሱ ዝግባ أنت خونم بسنكي بوليتيكاو شرحي ما قامر خويني قصل كم زلو جن زفلتيوم عبز تفلالي بوتاتات كل الامحارة امونغو مكلاكيا سراويتن عطقات فانون زكار زلوغ خمز قصل تسمعهم بوغن منگست قدنا تخونتات بقب زنصبارق مجلسي اي توهبن ابز حلف سومن امونغو سراويت منگستن عطقات فانون ابز تفلالي خابيتات تاخلل وقعات كمز قصلن حيلتات فانون توسخت بوتات كمز تواصرن كقالح قنيوم انت خونا قل مينستر ديتا اقلقلوت قدايات كومينيكيشن كبر دسيسان مع خنزينا جرمن دجفيلي ابز هابقال اتا حيلي كامت تخطا حالفو كالي كقبر عقم يبولن بمباليون اتا حابريتا زنصق كبر دسيسا اخرار
ምባል ዝገለጸ ዕጡቕ ሓይሊ ፋኖም ኣብ ዝተፈላለየ ከባቢታት ናይ ምውጋዕ ዓቕሚ ከም ዘይብሉን ሓሊፍካ ካብ ምትንኳይ ዝገብሮ ነገር ከም ዘየለን እዩ ዝገለጽ። ሰራዊት ምክልኻል ኢትዮጵያ በሰንበት 19 ጥቅምቲ 2025 ብማሕበራዊ መራኸቢ ፌስቡክ ኣብ ዘርግሖ ሓበሬታ ኣብ ትሕቲ እዚ ምብራቕ ዝርከባ ኣሃዱታት ብ9 ጥቅምቲ 2018 ዓመተ ምህረት ኣብ ዘካየዶ ስርሒት ንብዙሓት ከም ዝደምሰሳን ከም ዘቑሰላን ኣፍሊጡሎም። ኣብቲ ኦፕሬሽን ዝተኻየደሉ ዞባ ምዕራብ ጎጃም ወረዳ ወንበርማ ከባቢ ቁጪ ኣብ ዝተኻየደ ስርሒት ጸረ ደባይ 8 ኣኽረርቲ ኣባላት ክሞቱን ከለዉ 13 ድማ ቆሲሎም ክብል ገሊጾም። ብተመሳሳሊ ኣብ ዞባ ኣዊ ወረዳ ባንጃም ከባቢ ኣስም ኣብ ዝተኻየደ ስትራቴጂካዊ ስርሒት 23 ኣኽረርቲ ኣባላት ካብ ጥቕሚ ወጻኢ ክኾኑን ከለዉ 19 ድማ ከም ዝቆሰሉ ሓቢሮም። ኣብ ተመሳሳሊ ዕለት እውን ኣብ ዞባ ሰሜን ጎጃም ኣብ ዙርያ ባህር ዳር ኣብ ዝነበረ ውግእ 18 ተደምሲሶም 8 ድማ ቆሲሎም ይብል ኣብ ጸብጻቦም። ሰራዊት ምክልኻል ኢትዮጵያ ነዞም ዓወታት ከም ዝረኸበ እንተገለጸ እኳ ሓይልታት ፋኖ ብወገኖም ድማ ኣብ ዝተፈላለዩ ግንባራት ዓወታት ይቐንዖም ምህላውኦም ዝሕብሮም። ማሪኽናዮም ንዝበልዎም በዝሒ ዘለዎም ኣባላት ሰራዊት መንግስቲ እውን ኣብ ማሕበራዊ መራኸቢታት ክዝርግሑ ተራእዮም እዮም። ኣብ መወዳእታ መዓልታት ዝሓለፈ ሰሙን ሓይልታት ፋኖ ንደቡብ ጎንደርን ሰሜን ወሎን ዘራኽብ ከባቢታት ጨጨሆም፣ ዘቢጣ፣ ገርገራን ኣፍላቂትን ከም ዝተቆጻጸሩ ነበርቲ እቲ ከባቢ ንማዕኸን ዜና ደቸ ቬለ ራድዮ ጀርመን ሓቢሮም እዮም። ብዘይካዚ እቲ ማዕኸን ዜና ንኣዛዝ ሰራዊት እቲ ዕጡቕ ሓይሊ ኣብቲ ከባቢ ጠቒሱ ከም ዝሓበሮም ኣብ ዞን ሰሜን ወሎ ጥራይ 6 ወረዳታት ከም ዝተቆጻጸሩ ኣቃሊሑ እዮም። ሰሜን ወሎ ክልል ኣምሓራ ጽዑቕ ውግእ ዝካየደሉ ዘሎ ከባቢ ኮይኑ ኣብ ዝሓለፈ ወርሒ እውን ኣብ መሰልጠኒ ማእኸል ሚሊሻ መጥቃዕቲ ከም ዝተፈጸመን ብውሕዱ 39 ሰባት ከም ዝሞቱን ተገሊጹ ምንባሩ ኣየረስዓን። ቢቢሲ ዘዘራረቦ ላዕለዋይ በዓል ስልጣን ዞባ ሰሜን ወሎ እቲ መጥቃዕቲ ኣባላት ሚሊሻ ኣብ ስልጥንሉ ማዓሰር ከም ዝተፈጸመ እውን ኣረጋጊጹ ነይሩ እዮም። እቲ ዕንወት ተፈጺሙ እዩ ዝበለ እቲ ላዕለዋይ በዓል ስልጣን መጠን እቲ ዕንወት በዝሒ ዝቆሰሉ ዝሞትን ብኸመይ ከም ዝተፈጸመ ዝምልከት ሓበሬታ ክሳብ ሕጂ የእክብ ኣለኹ ክብል ገሊጾም። ወሲኹ እውን ዝርዝር እቲ ጉድኣት ንምርጋጽ ኣብቲ ቦታ ዝተመደበ ሰብ ከም ዝነበረ ሓቢሮም። ቢቢሲ ዘዘራረቦም ነበርቲ ምዕቆብ ጃራም እቲ መጥቃዕቲ ኣብቲ ዞባ ብዝንቀሳቐሱ ሓይልታት ፋኖ ከም ዝተፈጸመ ገሊጾም እዮም። ሓደ መራሒ ሃገራዊ ሓይሊ ኣምሓራ ፋኖ ዕጡቓት እቲ ጉጅለ ጃራ ዝተባሃለ ወተሃደራዊ ማዓስከር ተዓሊም ከም ዘጥቅዑ ኣፍሊጡ ነይሮም። ብቐዳም 17 መስከረም 2018 ዓመተ ምህረት ኣብ ዞባ ሰሜን ወሎ ወረዳ ጉብላፍቶም ካብ ርእሰ ከተማ ወልድያ 20 ኪሎ ሜትር ርሒቑ ኣብ ዝርከብ ማእኸል ጥዕና ብዝተፈጸመ መጥቃዕቲ ድሮን ሓንቲ ነፍሰ ጡር እትርከቦም 4 ሲቪልያን ከም ዝሞቱ ካብ መሰኻኽር ዓይንን ምንጭታት ሕክምናን ዝተረኸበ ሓበሬታ ምርኩስ ብምግባር ተቃሊሖም ምንባሩ ዝዝከር እዮም። ዝኸበርኩም ተኸታተልትና ንሰዓት ዝበልናዮም ሓበሬታታት ነዚኦም ይመስሉ ነይሮም። ንምክትታልኩም ካብ ልብና መስገን